سر ڇو اچي کاڌو آ؟ موت پوي ڪاٿي؟ بجو پهرين بجو. ماني ۾ گهڻي دير آ؟ ماني ۾ سائين سوا ڪلاڪ هڪڙو 5 منٽ ٻيا. ٿڪي گوڙ اٿئي ڀيڻا. ڀلا ائين ڪر. جي. هي 20 رپيا وٺ. ها. 4 نان کٽائي وٺي آ جلدي وڃ. 4؟ ها 4 4. ٺيڪ آ مان ائين ويس اڌ ڪلاڪ ۾ هيئن آيس. اڙي اڌ ڪلاڪ جلدي اچ. وڃان ٿو. اڙي ڪانو. آيو سائين آيو. مار پوي ڪاڏي وئين؟ اڙي هي ڇا آهي؟ هي بسڪيٽ نان ڪتائي. اڙي مان توکي 4 چيون. 4 چيو؟ هي هڪڙو آ. ها سائين اصل ۾ هڪڙو ائين آ نه ته مان هڪڙو ته توهان مان کي ائين ڏئي ڇڏيو آ. ها ٺيڪ آ باقي 3. باقي هڪڙو گهران ڪونه ڏيو آ. ڇو ڪونه ڏيان؟ وڏيرو آهيان ڪير ڄائي آ. باقي 2. ٻيو سائين ائين ٿيو جو مان اهو جلال چانڊيي وارو ڪلام آ نه. جهڙي تئي مست جواني. اهو کائيندي کائيندي ائين اچي ڪري پيس ائين گپ. گپ ۾؟ ها گپ ۾ ڪري اهو کڻي کائي ڇڏي. گپ ڀري کائي ڇڏيئي؟ ها سائين کائي ڇڏي اصل. اڙي ڌوڙي کوڙ اٿئي. کائي ڪيئن کائي ڇڏيئي اها گپ واري؟ سائين ائين کاڌي ائين. اڙي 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 اڙي. اڙي پري ڪر. نڀاڳا ڌپ به اچي ڏي. وات بند ڪر. ڦاٿا آهيون تو مان ته. هاڻي وڃ شهر. هڪڙي گاڏي کڻي آ. وڃان مان حويلي. ٽريڪٽر وٺي اچان. اڙي گاڏي کڻي آ. ٽڪ. اڙي توکي ته وٺان. ڪار ڪار. ڪار چئو نه سائين. اجهو آيس. لوهه ٿي آياسين هن وقت اسان. سائين گاڏي ته بيٺي هئي پر مسئلو ٿي پيو هڪڙو. مسئلو؟ مسئلو ٿي پيو سائين مسئلو. اهو مسئلو ڇا آهي؟ مسئلو هوندو آهي نه ڇا هوندو آهي مسئلو. اڙي مسئلو هوندو آهي گڏهه. مسئلو هوندو آهي. باقي ڇا هوندو آهي؟ اصل ۾ سائين ائين ٿيو جو گاڏي ته ويس مان همراهه هڪڙو ويٺو. اڙي ٿڪي کوڙ اٿئي اهو ڊرائيور هوندو نه. ڊرائيور هوندو آهي ڇا؟ باقي تنهنجو پيء هوندو آهي. وڃ هٽي ٿيس. بابا وڃان ٿو. جلدي اچ. سائين مسالو ٿي پيو. وري ڪهڙو مسالو ٿئي؟ سائين اهو گاڏي وئي هلي مان گڏهه گاڏو جوٽي آيو آهيان. بابي کي وڃي ويهار اٺ. هٿ آيو تو مان. هڪڙو پگهار گهٽ ۾ ڏس در تي ڪير آ ڏس. ڇا آهي؟ در تي ڪير آ؟ هوندو ڪو سائين ماني جي چٽي ٻيو ڪير هوندو؟ وڃ هتان. وڃان ٿو وڃان ٿو. ها بابا ڪير آهين ڀاء؟ او چاچا ڪير آهين؟